شام مس کوچے یاد کر، شام مس کوچے یاد کر، خلقیا قصے یاد کر۔ مہر ارزان نے دو بروف، سنگ دل رشتے یاد کر۔ پوش کنو کے بلوچی اگد، دلکشا گربے یاد کر۔ اولی مصر ٹی خنتت، ثانیہ سرمے یاد کر۔ زند غم تان دے اس خلیس، است بشخندے یاد کر۔ راج تامور اف اے جوان، ناشہور زندے یاد کر۔ یات نے یک کنن کے نرب، وقت وقت بندے یاد کر۔ خنٹی خاکس بریک مجھ جیان، نا مرید مصرے یاد کر۔ جسم وڑپک ننیچ پدا، داٹی روح قبضے یاد کر۔ جون شاعر متو شاہ مس، دے انن خواجے یاد کر۔ مرم اشکان اے آسمان، حس مروک پرے یاد کر۔ کوئی بے دل نہ نظر مسنے، نن کہ ہم نسخے یاد کر۔